الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون، وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر، نصيبا مفروضا. صدق الله العظيم. للرجال نصيب میشه می د پارا حصہ ہنو بھاوے مما ایسے شام جی کی ترکہ گلی گیا ہنا الوالدان یہ بابو والاقربون اور بیڑن ہاڑا اخبلان، وللنساء نصیب اور کڑی نمی د پارا بھی حصہ ہنو مما ایتی مجی کی ترکل والدان کہ یہ بابا تس گلی گیا ہن دھرا گیا ہن، والاقربون اور نہاڑا اخبلان تس گلی گیا ہن اڑگینی ترکہ ترکتن بات منانا مما قل منه او کسر، قل کام ہنو کسر زیادہ ہنو، ایتی مجی کی سو کام ہنو یا زیادہ ہنو، سو اچو ہنو کی سو بیڑو ہنو تا نصیباً لو حصہ ہنو مفروضہ مقرر تھی لو واندو کمی بیشی لینا بھنڈو کسی طرفی تھی مقرر تھی لو اللہ پاک کی طرفی تھی۔ انی آیتی میں نی ابتدا بھلو کی نی وے انسانیتی تقسیم کھئی حاصل دے ختم بھلے نس دی مشتو عربی اور عربی دے علاوہ بھی دی قوم مجبی کو مضبوط طاقتور حاصلہ کو مڑا ہنتا تسی ترکہ جھولی سا قابض بھیند، خصوصاً کوڑی نابالغ کناک تس محروم دھروند اور بات ببادیند جاہلانہ بات حاصل لے کہ کو ترہ گھنے بھیانا کو گھوڑ جھلی بھشا بھیانا ایسو وراثتی حقدار بھون کہ سو تیڑی قوم تیڑی علاقہ تیڑی گوشتی حفاظت تھا بھیان اڑخو کمزور اشیاء لخو گبی گنہ تھا بھیانا لہذا لے حصہ دار بھی نہ بھیند، ایندا منی کڑ بھی محروم تھیند، ایندا منی با دیہا بھی محروم کڑی نہ بھی محروم ہو سند نابالغ کناکہ بھی محروم دھروند۔ انی وے ایسا تقسیم ختم تھی لی ختم تھا اللہ پاک میں تو کڑی دا پارے بھی تیڑی حصہ ہونو یہ بابی اور کھئی قریبی رشتہ دار ہندا تنیڑی وے ایندا با میشی دا پارا میشی دا پارا بھی ہونو کڑی دا پارا بھی ہونو۔ انی آیتی شان نزول کی ایک روایت بھی نقل تھے جینی کہ ایک صحابی وفات بھلو تسی ترکہ کی با وراثت کی ورثہ کی ورثہ مجیب تسی دو تدھیا ده اب کڑی دھری تھی ده اب نابالغہ لکو پت دھری تو ده دھری تو چونکہ اسلامی بھی ایسے ٹیم تی میراثی احکام نازل نہ بھی حاصل ده۔ سو صحابی وفات بھلو پہرتا پتری پتروں میں ہے سو وراثت چلی قبضہ تھی کڑی بھی محرومہ تھی لی اور سو نابالغہ کناک دے تس بھی محرومہ تھی لو دھیا بھی محرومہ تھی لی سو پتا نابالغہ تھا محروم تھی لو کڑی یا دھیا بتا سیکھین لبا زنانہ زنانے بھاقیانہ بھاون تھنی لنام محرومہ تھی لا ایسا زنانہ کھئی حاصل لے تی سا پتری پتروم تھے تیعنی سا کناکوں میں پتری پتروم تھے درخواست تھی لی کہ تسیم ہر سرہ خو گھینو سا کم از کم ایتی تھوئی کہ پھیم سے نکاح بھی تس تھوئی تا کم از کم نینی گنہ کا بندوبست بھی بھی نے ایسو بھی تنیم نہ تھی تھے ایڑے کڑی بڑے محرومیت محسوس تھے۔ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم مخدشوے گی اتابین شکایت تھی لی تھیل تا حضور صلی اللہ علیہ وسلم ایسے ٹیمی خاموشی اختیار تھی لی کہ احکام نازل نہ بھلا دیا تھے ان حکم نازل بھلوئی دی جلی کہ للرجال نصیب میشمی دا پارا حصہ ہنو بھاوے مما ایتی مجی کی ترکل والدان کی تس گلی گیا ہنا دھرا گیا ہنا یہ بابو ترکا۔ والاقربون، اور نهاړه خپلان تی په خپلان تھین سوته، خو مثلا بیا سرتی آ دو دی اولاد بٹھے خپل تھین سوته، آمیش مڑو ہتا بٹھا سرت حصہ دار بھی انتا، خو نه انتہائی قریبی رشتہ کھئی ہنو، تسی تفصیل یہ دی۔ لیما جی پانچ خو ایسا ہے نا کہ تنام محرومہ بالکل نہ تھے جانا۔ مثلا مڑے کھئی ہنو، تسی پتر، تسی دھی، تسی کڑی، تسی یی، تسی بابو، یعنی پانچ خو محرومہ کرے بھی نہ بھانا، اور دی رشتہ داران با آڑا ہانسینی وجہ باندې سے آڑا محرومہ بھانا۔ تھے ایسو تفصیل نزدی مشتو کھئی رکوع ہونا، ایڑو رکوع ہے، تسی تفصیلات ہند۔ تو والاقربون، اقاربنا، عام رشتہ دارنا، اقربون بیڑن ہاڑ رشتہ دارا۔ وللنساء نصیب، اندائے بکڑین بھی دا پارا حصہ ہنو، مما ترکل والدان والاقربون، گوبا چ گلی گیا ہنا یہ بابا یا بیڑن ہاڑا اخپلوان۔ انی وے دشا دھور دھورا تھا ذکر تھی لدا نام۔ اندا بے مانی جدگا کہ میشی دا پارا بھی حصہ ہونو، کوڑی دا پارا بھی حصہ ہونو، بس مختصر بات بھی دے۔ اللہ پاکا ہر آنکھ دھور دھور تا دھار کی اہمیت معلوم بھی، دھار کے اڑو کوڑی کھئی حصہ ہونو، ایڑسی اہمیت معلوم بھی، تن لس دھور تھا ذکر تھی لے۔ آ قانون شقہ دھور تھا بیان تھی لے لس، کیونکہ ظلم لام سنگی بڑو بھی دے۔ مما قل منہ او کسر، سو اچ ہونو کی سو بیڑو ہونو۔ بعض ہی میں یعنی غلطیاں بھی ہیں کہ گاڑا گاڑا شیطا تراکہ کی تقسیم تھا نا، لہو کلہو کا شیابا کسی ہاتھی ہو دسے جانا دسوا تلیب ہے، معمولی سے معمولی سے میش مڑو تسی ملکیت ختم بلی، تیپا ورثہ باندې سے منتقل بلی۔ ورثہ با کتی ہنا تنی بٹھمے می کھئی ہنو مشترکہ تسی اڑا بلی ملکیت بلی، بٹھمے می اڑا بٹھمے می ملکیت مشترکہ بلی لے، جائنٹ آنر کہ مشترکہ لنی قابضان بلا با مشاہد ہاں کہ لے لنام مجی ہر آ کے حصہ۔ مثال میں اردم کہ اسی دارالعلوم کراچی کھئی صدر دے ڈاکٹر عبدالحی گاڑو والے، اللہ پاکی تیر بلو ہونا، مولانا تقی صاحب اور رفیع صاحب نیبا مفتی شفیع صاحبی پتر کرے، تسی اچھا میں باڑا بھلی تا سرمو یا دوائی گھنی بسائی ہولا کہ صاحب انس لگایا تھا، تی با کھوجو دا بیلی کہ نو سرمو کسی تھی، تو بابی دا بابو لگائی دا تو مفتی شفیع صاحبی نشون دیتی بابو لگائی دا نستین، تو کہ بابو لگائی دا تو سی کسی تا پھدلو ہم نسین، تو نانی سو تقسیم دا تھیلو نسین کہ نسلی تھا نمات ہاروم کہ نیوے تھی دی براؤ میں بھی حصہ ہوں، تھی بھینی میں بھی حصہ ہوں، مفتی شفیع صاحب رحمۃ اللہ علیہ کڑی ہی تسی بھی حصہ ہونا، ورثائی حصہ نیوے ہوں، تو نس مات کنا تھٹی دانو کہ من استپتانی اچھام لگایون تھنے بلس کتی معاملے شی جو شانہ پانٹ ہی نہیں گبا بھی ہنو ہنتا۔ اڑو وجہ مانا نا کی کچری کو وارث اڑو کھیو باب یا کو بھی مڑا ہنتا ترکت ترو تقسیم تھنڈا، دھر کی آنکھ دے حق نہ کھئی جلی ہوئے پانٹ تنچتا۔ اندا بھانو کہ سیندا اندا بھانو کی مش مڑا سا پینٹی پانٹی بہ تسی کڑی تیڑی مرضی بھگی دین، اور تسی دی سامان جے پی سامان مرضی بھگی دین، حالانکہ ہر ذرہ جھلی مما قل منہ او کسر، سو کام ہنو کہ سو زیاد ہنو تا ہر آ کے حصہ تیوے تپا منسلک بھلو۔ نصیبا مفروضا، نو حصہ ہنو مقرر تھیلو واندو، یعنی جملہ خاص تھا بیان تھیلو کہ انی کھئی شق بیان تھے جین نو گا اختیاری نہ کہ کی دیتو تا دیتو انا با دیتو ان زبانی کھئی منے نیم گا بہنی کہ براو ما حق دیتو والا، یا برو منا کہ ما بہنی تھا داون والا حق تو تھا بنی اختیار کی دیتے کہ ما داون نہ داون تھا منو تسی خود تیڑی حق ہنو، س بہنی خود تیڑی حق ہنو، براو تھا بکی اختیار دیتے کہ ما داون یا نہ داون تھا، ایڑو حق تس نہیں نو، بلکہ حق تسی پخپلا مقرر ہنو تھی نصیبا مفروضا، نو حصہ ہنو مقرر تھی لو واندو حصہ ہنو لیوے اونچ نیچ کمی بیشی دی بگا گنجائش نہیں۔ ترجمہ دوبارہ تھیا۔ للرجال نصیب، کڑینا میشمی دا پارا حصہ ہنو گھرے دشانے میشمی ذکر مشتو تھیلو، کڑینا می با پدوشی تھیلو کہ میش بہرحال اڑو بھائی ذمہ داری لسی زیادہ بھائی وجہ باندھی لوگ گوشتی گڑھرو بھی میش تھے فوقیت بحاصل ہی نہیں، اڑو وجہ باندھی میش حق مشتو بیان تھیلو گھرے اندا بھی ذہن ہاندو کی کڑی تھتا پہرتا آیتی میں ہی کہ کام حصہ میشی مقابلہ کی، یعنی پترا تھا۔ دھی مقابلہ کی پترہ سے زیات ملاو ہانو۔ وجہ اڑو کی میش کھیو ہانسانو لسی ذمہ داریہ زیات ہانسینی۔ کڑی لی دویلی ہنتا تسی رہائش سکنا اینو شے تسی ذمہ داری کی ہانسانو، تس ذمہ داریہ زیات ہانسینی۔ اڑو وجہ ماد لستے حصہ بھی زیات تھی جلون۔ للرجال نصیب، میشمی دپارا حصہ ہنو، مما ایتی مجی کی ترکل والدان گبا گلی گیا ہنا یہ باب والاقربون اور بیڑن ہاڑا اخبلوان۔ وللنساء نصیب، اور کڑین می دپارا بھی حصہ ہنو، مما ایتی مجی کی ترکل والدان گبا یہ باب گلی گیا ہنا والاقربون اور بیڑن ہاڑا رشتہ داران۔ مما قل ایتی مجی کی گبا کام ہنو کی منہو ایتی مجی او کسور یا زیادہ ہنو، سو گلی گیا ہنا سو کام ہنو کی زیادہ ہنو تا۔ نصیبا مفروضہ مقرر تھیلو واندو حصہ ہنو۔ اللہ تبارک و تعالی حقوق جہانین اسلام تھا توفیق دی۔